ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے مبارک رند میں خبر دیندا ہلوں تے چھاچرے جے مین شہر مبارک رند میں اے ایس آئی کمال سميجو پاران سفينا گٹڪي جے واهپي خلاف لائوڊ اسپيڪر ذریعے اعلان کیا ويا کمال سميجو پاران شہرن دکاندارن کي اپیل کندے چيو تے ایس ایس پی جي سخت حکم تحت سفينا گٹڪي تے سخت پابندی لاگو ہے ان جي باوجود اگر کي سفينا گٹڪو استعمال ڪيو يا ويڪرو ڪيو تو ان خلاف سخت قانوني کاروائی کي ويندي کمال سميجو وڌيڪ چيو تو سفينا گٹڪي جي ڊيلرن خلاف پوري ضلعي ۾ ايس ايس پي جي حڪم تحت سخت قانوني ڪاروائيون جاري آهن ۽ جاري رهنديون سفينا گٽڪو نوجوان نسل کي تباه ڪري ڇڏيو آهي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com